بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میں تہاݙا اپݨا بھرا مدنی عادل کوٹ مٹھن شریف توں۔ دوستو، کرونا وائرس دے حوالے نال پہلے وی میں کافی ساریاں ویڈیو بݨا چکیاں اور میرے یوٹیوب چینل مدنی عادل تے موجود ہن۔ تے اڄ دے حالات دے مطابق اساں دعوت ݙتی ہے ساݙے کوٹ مٹھن دے بہترین شاعر سئیں بلال احمد بلال جوہر صاحب کوں، جیڑھے کہ ساݙے نال موجود ہن۔ میں انہیں گزارش کریساں جو اڄ کل دے حالات دے مطابق اے جیڑھی کرونا وائرس دی وبا چلدی پئی ہے، ہوندے اتے ساکوں کجھ سݨیسن۔ سئیں بلال احمد جوہر صاحب۔ سئیں بلال جوہر صاحب، کیا حال احوال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ ٻہوں مہربانی سئیں، تساں اپݨے قیمتی ٹائم وچوں ساکوں ٹائم ݙتے ساݙے چینل واسطے۔ ایں ٹائم پورے پاکستان دی عوام تہاکوں ݙیہدی پئی ہے۔ تساں کیا پیغام ݙیوݨ چاہسو اے کرونا وائرس دے حوالے نال ساݙی عوام کوں، پاکستان دی عوام کوں؟ جی سئیں، عادل سئیں، ماشاءاللہ، مہربانی، تساں ساکوں اپݨے تے دعوت ݙتی ہے۔ انشاءاللہ دوستو، موجودہ حالت تہاکوں پتہ ہے، جیڑھے حالات چلدے پن، تے اللہ تعالیٰ کرم کریسے، ایں وقت اساں صرف دعا ہی کر سڳدوں اللہ سئیں کنوں، جو اللہ سوہݨا کرم کرے۔ اساں حالات کنوں لڑدے پیوں، کیونکہ میں آپ خود مزدور طبقے دا بندہ۔ تے دوستو، عرض ہے جیڑھے حالات ہݨ گزردے پن، اساں ݙیہدوں ساݙے سامݨے تھیندے ہن، کیونکہ ساݙا علاقہ ہک پسماندہ علاقہ ہے، ساݙا علاقہ غربت دا کٹھا علاقہ ہے۔ تے اوندے بعد ہی حالات اچ اینجھا اے وائرس ساݙے واسطے ٻہوں وݙی امتحان دی گھڑی ہے۔ اللہ تعالیٰ ساکوں امتحان پاس کرݨ دی توفیق ݙیوے۔ اللہ کرم کریسے۔ تے میں ایں حوالے دے نال کجھ شعر میں عطا کرنا، جیڑھے دوستیں ماشاءاللہ کافی پسند کیتے ہن۔ تیکوں وائرس شالا قہر پووے، تیکوں وائرس شالا قہر پووے، اے کیجھے قہر وسائے نی۔ تیکوں وائرس شالا قہر پووے، اے کیجھے قہر وسائے نی۔ ہݨ رشتے دار وی نئیں ملدے، ساݙے اینجھے بخت ونڄائے نی۔ جیڑھے ہتھاں دے ہن ماݨ ساکوں، اڄ اوہے ہتھ ٻدھوائے نی۔ اڄ کتواں ݙینہہ ہے جوہر دے گھر بکھے ٻال سمائے نی۔ شالا وائرس تیکوں موت آوے، ساݙا وسدا ملک ویران کیتی۔ ہک ٻئے کوں ہتھ نی ݙے سڳدے، انسان توں انج انسان کیتی۔ اساں رلے وسدے پئے ہاسے، توں آ تے کانو کان کیتی۔ جیڑھا کوئی نی پورا کر سڳدا، ساݙا جوہر او نقصان کیتی، ساݙا جوہر او نقصان کیتی۔ اے تاں سئیں شکوہ ہا وائرس کوں، جیڑھا وائرس جواب ݙتے۔ توجہ کریسو عادل سئیں، جو توں جوہر میکوں کیا آہدیں، تیں آپ، توں جوہر میکوں کیا آہدیں، تیں اپݨا خود نقصان کیتے۔ نوھی سجدہ کیتا رب سئیں کوں، تیں آپ کوں پھنے خان کیتے۔ او جیڑھی گردن دے وچ آکڑ ہئی، اے مٹی ہئی گستان کیتے۔ تیکوں ٹچ موبائل تے یاد ہے پیا، نوھی ٹائم ملیا قرآن کیتے۔ تیکوں ٹچ موبائل تے یاد ہے پیا، نوھی ٹائم ملیا قرآن کیتے۔ تیکوں جڳ دی جڳ مڳ کھا ڳئی ہے، کیا حاصل تھئی ایمان کیتے۔ لکھاں نعمتاں بخشن رب سوہݨے، محبوب وی تیکوں دان کیتے۔ اڄاں آہدیں رب سئیں رحمت کر، تیں کیا کیتے رحمان کیتے۔ تیکوں رب سئیں بھیڄے دنیا تے، کیا سگریٹ بیڑے پان کیتے۔ تیکوں رب سئیں بھیڄے دنیا تے، کیا سگریٹ بیڑے پان کیتے۔ ہر بندہ رب دے در آ تے جݙاں سچی توبہ کر ویسے، جݙاں حق داریں کوں حق ملسے، ول آپ کرونا مر ویسے، ول آپ کرونا مر ویسے، ول آپ کرونا مر ویسے۔ اے ہن سئیں بلال جوہر صاحب، جیڑھا کہ ٻہوں سوہݨے انداز دے وچ ساکوں شاعری سݨائی نے تے شاعری بیان کیتی نے۔ تے دوستو، اے ٹائم ہے جیڑھا اے وقت دا تقاضا ہے، ساکوں ڈٹ تے ایندا مقابلہ کرݨا چاہیدا ہے اتے استغفار دیاں تسبیحاں کرݨیاں چاہیدیاں ہن۔ اتے دوستو، میں ہݨ سارے دوستیں کنے اجازت چاہساں تے میں نال ہک گزارش کریساں جو ساݙے ایں یوٹیوب چینل کوں، مدنی عادل یوٹیوب چینل کوں سارے دوست سبسکرائب کریسن، لائک کریسن اتے شیئر کریسن۔ دوستو، ہیندے وچ ویڈیو کوں وی مکمل ݙٹھا کرو، تاکہ کجھ ایہو جیہاں ڳالھیں ہوندین جیڑھیاں اپݨا یعنی کہ کم آ ویندین۔ اچھا دوستو، میں ہݨ سارے دوستیں کنے اجازت چاہنداں۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔